السلام عليكم ورحمة الله وبركاته متابعين الكرام وأعزائي المشاهدين ومتابعين البرود، أسعد الله أيامكم وأوقاتكم بكل خير أينما كنتم. جيتكم اليوم وكما عودتكم مثل كل يوم أجيب لكم أجمل وأحدث الفصالات. جبت لكم اليوم فصالات دشاديش شتائية قديفة، موديلات جدا بسيطة وناسكة وهادئة، ما عليكم غير تحصلون الموديل وتطبقون على القماش، وإن شاء الله راح تستفادون كثير، وإن شاء الله راح تفيدكم كثير بعملكم. شاهدوا الفيديو للنهاية لأن الموديلات كلها من البداية للنهاية كلها موديلات حلوة وكلش بسيطة وأنيقة، وبنفس الوقت ما راح تكلفكم كثير، إن شاء الله تفيدكم بعملكم. إذا أول مرة تشاهدون قناتي، أنا صابرين من قناة متعة الخياطة مع صابرين. عندي مجموعة كبيرة من الدشاديش القديفة راح أتركها لكم تحت بالتعليق المثبت. روح للتعليقات وتلقون أول تعليق، اضغطوا على الرابط راح توديكم المجموعة كبيرة من الموديلات. طبعا الموديلات كلها حتى القديمة كلها بعدها جديدة وحلوة، لأن أنا أختار الفصالات الحلوة المميزة اللي تفيدكم إن شاء الله بعملكم. أي سؤال ببالكم وأي شيء حابين أقدمه اكتبوا لي تحت بالتعليقات. أريد تفاعل، التفاعل جدا قليل بالقناة مع الأسف. أريد تفاعل، أريد إذا شفت تفاعل كثير أكيد راح أقدم لكم فصال وخياطة الدشاديش، حتى لو أضغط على نفسي وعلى وقتي، لأن أنا ما عندي وقت، أنتم تعرفون وقتي كلش ثمين وما أقدر أصور وأتعب وأفصل وأعلم الخياطة، وبالأخير ما تجيني مشاهدات وتنزل القناة مع الأسف بفيديوهات التعليم. فإذا يا ريت إذا عندكم حافز تشاهدون فيديوهات التعليم إن شاء الله أقدم لكم، بس اكتبوا لي بالتعليقات، أريد تعليقات هواي تشجعني أصور وأقدم تعليم الخياطة، وخاصة الدشاديش الحلوة الناسكة البسيطة الشتائية إن شاء الله. إذا شفت تفاعل بالتعليقات وشفت كثير من المتابعين يريدون هيك فيديوهات إن شاء الله ما أقصر وياكم. إلى هنا أترككم بمشاهدة باقي الفيديو، يا رب إن شاء الله مشاهدة ممتعة. أكيد إذا عجبكم الفيديو ما راح تبخلون علي بالإعجاب، اللايك تحت الفيديو والاشتراك بالقناة إذا كنتم من المتابعين الجدد، وتفعيل الجرس ليصلكم كل جديد. تعليق صغير منكم هو أكبر حافز إلي لأستمر وأقدم لكم المزيد. أترككم بالمشاهدة ممتعة واستودعكم الله، وانتظروني غدا بفيديو جديد. مع السلامة متابعين الورود.